ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਇੰਤਹਾਈ ਵਾਜਬੁਲ ਕਦਰ ਇੱਜ਼ਤ ਮਾਪ ਹਰ ਦਿਲ ਅਜ਼ੀ ਸ਼ਖਸੀਅਤ ਬਹੁਤ ਹੀ ਮੇਰਾ ਪਿਆਰਾ ਭਾਈ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਮਲਕ ਨਹੀਂ ਦੱਬਾ ਜੱਗ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੀ ਆਮਦ ਤੇ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਦਵੇ ਹੱਥ ਉੱਚੇ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲੰਦ ਪੜ੍ਹੋ ਤਮਾਮ ਸਾਹਿਬਾਨ ਯਾਦ ਰੱਖੇ ਸਲਵਾਤ ਦਾ ਪੜ੍ਹਨਾ ਕੋਈ ਆਦਤ ਨਹੀਂ ਬਲਕਿ ਇਬਾਦਤ ਹੈ ਇਤਨੀ ਵੱਡੀ ਇਬਾਦਤ ਹੈ ਪਹਿਲੀ ਅਤੇ ਆਖਰੀ ਇਬਾਦਤ ਹੈ ਸਲਵਾਤ ਦਾ ਪੜ੍ਹਨਾ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਲਾ ਸ਼ਰੀਕ ਵੀ ਸ਼ਰੀਕ ਹੈ ਪੰਜ ਦੁਆਵਾਂ ਮੰਗਾਵਣਾ ਚਾਹੁੰਦਾ ਪੰਜ ਕਿਤਨੀਆਂ ਬੋਲੋ ਬਾਬਾ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਪੰਜ ਦੁਆਵਾਂ ਤੇ ਪੰਜੇ ਕਬੂਲ ਹੋਵਣ ਮੇਰੇ ਖਿਆਲ ਨਹੀਂ ਮੰਗਾਉਣੀ ਚਾਹੀਦੀ ਤੁਹਾਡਾ ਰੂਹ ਹੀ ਕੋਈ ਦੁਆ ਮੰਗਾਵਣ ਹਰ ਇਬਾਦਤ ਦਾ ਮਕਸਦ ਦੁਆ ਹੈ ਨਾ ਆਓ ਜਿਹੜੇ ਮੰਗਣਾ ਹੱਥ ਉੱਚੇ ਕਰੋ ਸਾਰੇ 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 ਯੱਕੇ ਬਈ ਅਗਲੇ ਪਿਛਲੇ ਤਮਾਮ ਅਜ਼ਾਦਾਰ ਮਵਾਲੀਆਂ ਨੇ ਹੈਦਰ ਕਰ ਜ਼ੰਨੋ ਮਰਦ ਤਮਾਮ ਕਿਤਨੀਆਂ ਦੁਆਵਾਂ ਪੰਜ ਸ਼ਾਬਾਸ਼ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਪੰਜ ਪਹਿਲੀ ਪਹਿਲੀ ਦੁਆ ਇਲਾਹੀ ਇਸੇ ਸਾਲ ਇਹਨਾਂ ਯੱਕੇ ਮੋਮਨੀਨ ਕੋ ਜ਼ਵਾਰ ਬਣਾ ਆਮੀਨ ਕੈਸੀ ਦੁਆ ਆਈ ਬੋਲ ਬਾਬਾ ਵੱਡੀ ਆਈ ਨਾ ਹੋਰ ਦੁਆ ਸੁਣ ਇੱਕ ਵਾਰੀ ਆਮੀਨ ਵੱਧਦੀ ਆਵੇ ਛੇਵੀਂ ਦੁਆ ਮਨੀ ਮੰਗਣੀ ਪੰਜ ਹੀ ਮੰਗਣੀ ਰਹਿਮਾਨ ਅੱਲਾ ਮੇਰੀ ਦੂਸਰੀ ਦੁਆ ਮੋਮਨੀਨ ਦੀ ਔਲਾਦ ਨੂੰ ਰੋਜ਼ਗਾਰ ਅਤਾ ਫਰਮਾ ਆਮੀਨ ਤੀਸਰੀ ਦੁਆ ਇਲਾਹੀ ਮੋਮਨੀਨ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾ ਚੌਥੀ ਦੁਆ ਇਲਾਹੀ ਇਹ ਤਮਾਮ ਅਜ਼ਾਦਾਨਾਂ ਦੇ ਮਰਹੂਮੀਨ ਉਲਮਾਏ ਹੱਕਾ ਤਮਾਮ ਜ਼ਾਕਰੀਨ ਮਰਹੂਮੀਨ ਅਸਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਤ ਮੋਮਿਨ ਮੁਕਾਈ ਤੁਰ ਗਏ ਬਿਲ ਖਸੂਸ ਬਾਨੀਆਂ ਮਜਾਲਸ ਤੇ ਜਿਤਨੇ ਅਬਾਓ ਅਜਦਾਦ ਦੁਨੀਆਂ ਛੋੜ ਗਏ ਤਮਾਮ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਸ਼ੁਕਰੀਆ ਚਾਰ ਹੋ ਗਈਆਂ ਆਖਰੀ ਦੁਆ ਵੱਡੀ ਦੁਆ ਛੇਕੜੀ ਅਖੀਰ ਦੁਆ ਵੱਡੀ ਮਜਮਾ ਵੱਡਾ ਆਮੀਨ ਵੱਡੀ ਹੋਵੇ ਇੱਥੇ ਆਮੀਨ ਹੋਵੇ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਵਾਰਿਸ ਹਕੀਕੀ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਾ ਹੁਣੇ ਜ਼ਹੂਰ ਫਰਮਾ ਆਮੀਨ ਯਾ ਰੱਬਲ ਆਲਮੀਨ ਤਮਾਮ ਦੁਆਵਾਂ ਦੀ ਕਬੂਲੀਅਤ ਦੀ ਖਾਤਰ ਇੱਥੇ ਕਰਕੇ ਸਲਵਾਤ ਹੋ ਸਕਦੀ ਹੈ اللهم صل على محمد وآل محمد دو سترہ جناب دے امتحان صرف دو سترہ امتحان نان سٹاپ قصیدے شروع پڑھا سر دو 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 سترہ دنیا و آخرت میں یوں رہتے ہیں چین سے ਇਹ ਗੁੰਗਾ ਸਮਝ ਦਿਓ ਗੁੰਗਾ ਗੁੰਗਾ ਗਿਣਾ ਨਾ ਸਰ ਜੀ ਇੱਥੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਹੋ ਅਗਲੀ ਸੱਤਰ ਤੇ ਗੁੰਗਾ ਵੀ ਬੋਲੇ ਤੇ ਗੁੰਗਾ ਬੋਲੇ ਤੇ ਜ਼ਬਾਨ ਵਾਲੇ ਨਾ ਬੋਲਣ ਸ਼ੀਆ ਨਹੀਂ ਕੋਈ ਵੀ ਹੈ ਦੁਨੀਆ ਆਖਰਤ ਮੇ ਯੂੰ ਰਹਤੇ ਹੈ ਚੈਨ ਸੇ ਅੱਬਾਸ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਭੁਲਿਆ ਨਹੀਂ ਨਾ ਮੈਂ ਸੁਚੈਂਦਾ ਖਲੋਤਾ ਹੂੰ ਸੁਚੈਂਦਾ ਇਤਨਾ ਖਲੋਤਾ ਮੈਂ ਇੱਕ ਨਾ ਰਲਾਵਾਂ ਆਖਰੀ ਦੇ ਵਪਾਰਿਆਂ ਦੁਬਾਰਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ ਜੇ ਤੁਸੀਂ ਆਖੋ ਜੀ ਜੀ ਦੁਬਾਰਾ ਪੜ੍ਹੋ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ جو رہ گیا سو رہ گیا آخری دفعہ پردہ پیا دنیا و آخرت میں یوں رہتے ہیں چین سے لنگر حسن سے ملتا ہے تو پانی حسین سے میں نے ہاتھ بھی کھاؤ تو رہتا نو دعا کرا الہی جی ہاتھ اچے تھی نے پہن شالا فالج نہ پوے ہاتھ بران کر کے بولو ہے دری ਸੋਹਣੇ ਬੋਲਿਓ ਬਾਈ ਦੇਖੋ ਬਈ
صبح دی مجرے شروع اس ویلے تک ایڈی وڈی داد ایڈی وڈی دعا تمہارے تے لجپالی ہے آل محمد دی. ڈھیر سارے بھائیاں دی طرفوں قصیدہ دی ڈھیر ساری فرمائشاں شروع, لیکن ایک میری تے منو میں تانوں قصیدہ سناواں علی زین العابدین علیہ السلام, بڑا مہنگا قصیدہ. آؤ ایک مہربانی کرو اپنے تے ایک سلوات جھکی جی پڑھو, قصیدہ اچھا سنو. کھڑا رہ کھڑا رہ کھڑا رہ کھڑا رہ بلا یہ سلوات پڑھو چا بھائی. ہاں بھائی کہندا قصیدہ چوتھے امام دا, چوتھے مجمع تھکا بیٹھے یار تھکان دور کریں گے. شابش جی بھائی ساؤنڈ والی سرکار بڑا فٹ ہے بھائی ماشاء اللہ, بڑا تارے کاروبار برکت پاوے بھائی. بس میں نے گلاسا نہیں پار جی میں فٹ ہوں. اے اوکے تسی بھی اوکے اسی بھی اوکے مجمع بھی اوکے. چوتھے امام دا قصیدہ لالا شیعہ نے حیدر اقرار بیٹھن انہاں دے دلاں دے وچ آل محمد وسدن. سنو بھائی ویسے گل ہے جگ دی جرات نہیں میں سید ساجدین دا قصیدہ پڑھا زین العابدین دا قصیدہ سنا. البتہ جوان بھائی میرے سامنے بیٹھن لوگ پہنچ گئی ہے چند تے اسی خجی نو کماند نہیں پا سکتے او سفر کریے بھائی. کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد, کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد, کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد, کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد, کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد, کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد. فاطمہ زہرا کے سجدوں کا سلا ہے عابد فاطمہ زہرا. مینو ہاتھ تا دکھاؤ میں تیرے ہاتھ نو دعا تا کراں بھائی. زندگی ہوے نعرہ وڈا لگ گیا ایندا مطلب ہے میں شیر وڈا پڑھاں. لو سچو حلالیو موالیو بزرگو جوانو شیر وڈا کیونکہ وڈا مجمع میری جرات رہی تارے کن دعا پرین میرے جوان بھائی بیٹھن. آو ساتھو ستا جناب حوالے کرنے دا پیا کون سجاد کون سید ساجدین کون زین العابدین عبادت قبول ہو سی. آو ستر حوالے کرنے دا پیا عزتیں آنے سے پہلے ہی یہ وہ پاتا ہے, عزتیں آنے سے پہلے ہی یہ وہ پاتا ہے, عزتیں آنے سے پہلے ہی پاتا ہے, عزتیں آنے سے پہلے ہی یہ پاتا ہے. پنج تن آئے تو پھر دنیا میں یہ آتا ہے, پنج تن آئے تو پھر دنیا میں یہ آتا ہے. اس کرتبہ بے زمانے کو بتایا رب نے, باب زمانے کو بتایا رب نے, یہ جو آیا تو جہنم کو بجھایا رب نے, یہ جو آیا تو جہنم کو بجھایا رب نے. بزم کونین میں ظاہر یوں ہوا ہے مولا کو مس
پورا مجمع وستا راوے، میرے جوان بھائی وستے راون، آزادار وستے راون، جیرے بول دے پہنو وستے راون، جیرے نہیں بیٹھے بول دے وہ بھی وستے راون۔ ہاں لالا جیرا بندہ ہوندا نا جنگ جو جنگ کرن والا، او بغیر ہتھیار دے تے نہیں لڑدا۔ چپ ہو گئے ہو یار، کوئی نویں گل ہے؟ لالا جیرا بندہ لڑ دے وہ تو ہتھیار نہ لڑ دے نا۔ نجب دے والی جنگ کیتی، ذوالفقار اتری تلوار دے نال، میں نہ ہی دبا جگ۔ ایڈے پیارے جے مجمع دسوں کہ مولا عابد بغیر ہتھیار دے کیسی جنگ کی تھی؟ آ میں تینوں سونا چاہنا، سنا بھائی۔ کام دنیا میں بہادر کے جو تلوار کرے، کام دنیا میں بہادر کے جو تلوار کرے، بس وہی کام تو سجاد کی گفتار کرے، بس وہی کام تو سجاد کی گفتار کرے۔ کون کہتا ہے کہ دربار میں بیمار لگا، کون کہتا ہے کہ دربار میں بیمار لگا، کون کہتا ہے کہ دربار میں بیمار لگا، کون کہتا ہے کہ دربار میں بیمار لگا۔ یہ تو زنجیر پہن کر بے علمدار لگا، زندگیاں دوبارہ پڑھ بھائی۔ کام دنیا میں بہادر کے جو تلوار کرے، کام دنیا میں بہادر کے جو تلوار کرے، بس وہی کام تو سجاد کے گفتار کرے، بس وہی کام تو سجاد کے گفتار کرے۔ کون کہتا ہے کہ دربار میں بیمار لگا، کون کہتا ہے کہ دربار میں بیمار لگا، یہ تو زنجیر پہن کر بے علمدار لگا، بن کے یزید نے کہا ہے کہ قضا ہے عابد ہے، ہر یزید کیا بات اور پڑ گئے یار، تو سب بہت سونا بول دے پے ہو، تک سلام ہے بھائی۔ حکم ہے قصیدے دے بارے، معصوم کم سنا دے ماں۔ اچھا کون بی بی معصوم کم زیارت تے گئے ہو؟ نہیں وے گئے تو اللہ لائے ونجے تو۔ بی بی معصوم کم زری پاک دو تے لکھا ہویا کریم اہل بیت، کہندی زری تے لکھا ہوئے، میں فارسی پڑھدا کھڑا یار۔ بی بی معصومہ کم دی زری دے تے لکھا ہوئے کریمہ اہل بیت، سناواں قصیدہ۔ ارمان اس ویلے لگدا جدا فرمائش وی ہووے، تے جڑا فرمائش کرے او متلے کرے، اس ویلے ارمان لگدا ہے۔ سناواں قصیدہ، بی بی دی عظمت تے صلوات پڑھدے ہو؟ جنت اس شہر میں گم ہے، دارین کہے جو گم ہے، جنت اس شہر میں گم ہے، دارین کہے جو گم ہے، جنت اس شہر میں گم ہے، دارین
کہے جو گم ہے جنت اس شہر میں گم ہے دارین کہے جو گم ہے جنت اس شہر میں گم ہے دارین کہے جو گم ہے جنت اس شہر میں گم ہے دارین کہے جو گم ہے جنت اس شہر میں گم ہے دارین کہے جو گم ہے شان نرالی یہ عقل ہوئی گمسم ہے یہ تیری شان نرالی یہ عقل ہوئی گمسم ہے یہ عظمت میں حل عطا جیسی ہے یہ معصوم فاطمہ جیسی بولتا سیا تیرا بولن والے محمد چنگا لگتا ہے بھائی ہائے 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 یہ معصومہ فاطمہ جیسی ہے کون معصومہ امام رضا دی پیاری بہن میں صدر پیش کرتا پیا سنا بھائی اس کے گھر میں آئی ہے پاک حدیث کے ساتھ کے اس کے گھر میں آئی ہے پاک حدیث کے ساتھ کے کاظم کی بیٹی ہے ہم شیر امام رضا کے کاظم کی بیٹی ہے ہم شیر امام رضا کی یہ گھر ایمان کا گھر ہے یہی قرآن کا گھر ہے یہ گھر ایمان کا گھر ہے یہی قرآن کا گھر ہے کہتے ہیں دونوں عالم یہی عمران کا گھر ہے کہتے ہیں دونوں عالم یہی عمران کا گھر ہے یہ عظمت میں سیدہ جیسی ہے جو سمجھو تو عالیہ جیسی ہے ایک ستر ہے جیری ستر میں بہت زیادہ پسند ہے آنکھوں تے سناوا بولو بھائی سنا دے ماں بول بھائی کریم اہل بیت بی بی امام رضا دی پیاری بہن بی بی معصومہ قوم اللہ تونوں وزدا رکھے اللہ تون زیادہ نصیب فرماوے آخری شعر حوالے کریں نبی سنا بھائی قسمت با کے رضا ہے تیرے تقدیر رضا ہے قسمت با کے رضا ہے تیرے تقدیر رضا ہے تو اپنے وقت کی زینب تیرا شبیر رضا لالا تے نعرہ نہیں مارا جی کرا تے نعرہ نہیں مارا تے لائی مینو ٹیک میں زاکری نہ چھوڑے وا میں کچھ وہ سمجھی بیٹھے توں کھولے قصیدہ نواں یہ قصیدہ نہیں جنت دی ٹکٹ ہے دیوا ٹکٹ سارے لیندے ہو پر روح تا کوئی نہیں گھنڑ دے روح ہے سلوات پڑھو حسین دادا کہنا تیرا مہمان مسلسل مجالے سے زیادہ سلسلہ جاری دن رات تھکانا جاگ جاگ سفر کر کر بڑے تھکے ہوئے ہیں جتنے تھکا ہوئے ہوں مجلس میں ریکارڈ پڑھنی ہے تو چپ ازما میں آل محمد ازماوا تین چپ تناز ہے میں نے امام زمانہ تناز یار کٹی جی نہ پوے زبان دکان تے بولے مکان تے بولے سال دے بعد مجلس سامنے چھ سفر سال بعد ہوسے دا بولے سیں تو پتہ ہے جی کہن دی زندگی دی آخری ہو نندرا نہ کر اکھ کھول نمازی میرا بھرا ہے نعرہ سونا مارے نعرے والے دے صدقے نہ سارا نو اللہ آل محمد کسے دا محتاج نہ کرے یار گل سنو فضائل چ منت نہیں کریں دی میں منت کردا پیا نواں قصیدہ اگے اپنی مرضیاں کرو باویں میرے پاس منہ نہ کرو تو باویں کنڈ کرو
لیکن یہ قصیدہ بالکل زیرو میٹر ہے، اسے نو پاس کرو چا مڑ میں نو سیند تو ہند تے پڑھ سا، اجازت ہوئے تو پڑھا چا ایک سلوا جھکی جی پڑھو ہاں ٹھیک میں پیر علی دے دشمن دے نال گل کر سکتا ہوں دسو جا پکی گل سوچ نہیں من غازی دے بابے نو سوچ نہیں من لالا میرے نال نہیں ہوندے بندے دا پوتر بن مرے تا پتہ لگی جو علی کون ہے ہائے آسن خبراں بول یار پوسن خبراں سوچ نہیں غازی دے بابے دے من آؤ حلالیو موالیو گل میں کریں دا پیا پیر علی دے دشمن دے نال تساں سارے بیٹھے ہوئے سجن سجنا دے سہارے تے گل میں دشمن نال کرنی ہے چپ نہ باویں بعد دے وچ چپ راویں اج میرا ساتھ ہے میں نواں قصیدہ تینوں سناواں جیری قسم آ کے میں تینوں چا دینا تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں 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 تیرے دل وچ تار تے دل وچ ویلا ہے نا پکی گل ہے نا شاباش دل وچ اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی ہاں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی ولی عبادت ولی عبادت ولی عبادت دا کوئی سلا اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی ہاں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں یار حسین نبی دے بہت سارے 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 پر علی دے سوا بھرا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا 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 کوئی ہاں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں ولی عبادت ولی عبادت ولی عبادت دا کوئی سلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی ہاں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں او کرندا علی او تے یار زندگی آئیں لالا تے کھڑے ہو کے اچھا سر زندگی آئیں بھائی
غازی رنگلاری بھائی کیا بات ہے بھائی، لالا تسا نعرہ وڈا مارے، تسا میرے سے قرض کر دیتا ہے۔ اچھا ہاں، زندگی ہوئے بھائی، ہاں زندگی ہوئے بھائی۔ اچھا چلو جی، میرا ساتھ دو تو ایک گل میں کرنی ہے۔ ہاں گل چنگی کیتی ہے تے انہاں نعرہ بڑا اچا مارا، میرے ویر نے بڑا ہاں دتا ہے۔ ہاں اچھا سر، ٹھیک ہے سر، لائیے زندہ باد، زندگی آمین بھائی۔ مشرا چاہیے بننا بھائی، چاہیے بننا بھائی، پہلے نہیں تھے بھائی، لاچا ہمنا مشرا بھائی، مودی والا زندگی ہوئے بھائی۔ لالا جی محسوس نہ کریں تو ایک منٹ واسطے ایویں بائے نہیں، ایویں کھلو جا تو میں تیرے حق دعا کراں، ایویں ادھے سیکنڈ واسطے کھلو جا، اجازت ہوے تو منہ میں مودی نال ایک گل کراں، کمینے مودی نال، انہ سارا میرا ساتھ دے ونے، آو سچ آو، اے اسلام دا دشمن ہے، مسلماناں دا دشمن ہے، اے ہندو ہے، اے غیر مسلم ہے، ادھر میں گل کرنی ہے، ان کی گل جڑا مک منجے تو سب بیٹھ سکدے ہو، آو میں مودی نال گل کرن دا پیا سنا بھائی۔ ہاتھ بلند کر کے پانچ دفعہ پورا مجمع، علی حق، کیسے ریتی کا ہوتا سی بھائی، شاہ جی نیندر نہ کر، اکھ کھول، ایڈا وڈا مجمع سیاڑا تھی، لالا تانے مارے دا بیٹھا ہے، اسیں لئیے دے او لئیے دے، لئیے دے ہو کے اپنا ہو کے تانے مارے، وہ دے ایتھے نہیں پڑھنا، ایتھے نارے نے، ایتھے صبر کر، قصیدہ پڑھنا سے شمیاں نے تو اتے، ایویں نہیں پڑھنا، جلدی نہیں کرنی، ایک منٹ صبر کر، میں نو سنا دے انہاں دی صلوات، جتھے صلوات دا اینڈ اے ساڈا آغاز ہو سی، ہاں صلوات پڑھو بھائی، صلوات بھائی، سچی گل ہے بھائی، حق حق ہے بھائی، تو سا کمال کر دیتی ہے، غازی جی قسم ہے۔ اچھا نیاز حسین، نیاز حسین ایک صلوات نہ تھوڑی جی اونچی پڑھو، چ اپنے ٹولا دی قبولیت دکھا، شاہ ہوں میں تا جڑا دا پائیں، میں بھی جڑا کر، غازی وارث میں جڑا کر، ٹھیک ہے، پکی گل ہے جی، کراں بسم اللہ کراں، اچھا پکی گل ہے، پکی گل ہے، ہاں بھائی کرے بڑا نعرہ مارے، آؤ نعرہ حیدری،
مجمع وڈا ہے میں قصیدہ وڈا پڑھدا پیاں ہے ہر ایک زمانہ زمانہ لے گا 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 ہے ہر ایک پورا مجمع ہاتھ بلند کر کے علی حق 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 ہاتھ بلند کر کے علی لاؤل کلندر وسد راون مومن وسد راون آزادار اللہ وسدا رکھے مومنا اللہ کسے دا محتاج نک اجڑ گئی علی دیاں نوہاں تے دھی باو بھائی میں کوئی فضائل واسطے نہیں آیا کچھی دا ذاکرہ اے دن ہن مصائب دے اتھے بیٹھے شام چو کتھو کوئی تھوڑا سفر ہے میں صدقے ونیاں میں بسم اللہ کراں لاہور والی بی بی بھی آئی بیٹھی ہو سی شام چو کلی نہیں آئی اکتنار رات رونا لائے بیا جن دی رات نہیں رک دی حسین دی دھی کو نال لا کے مجلس مکوے سی گھنٹے بعد ڈیڑھ گھنٹے بعد مجلس مک جا سی تساں ویسو اپنے اپنے گھر تساں کرے سو سکون آرام سو جا سو جڑی شام چوں ٹر کے آئیے وہ پہلے آسی ایتھے تارے روان والی جھا تے آ کے تانوں کرسی دعا ام المصائب وقت ویسی صدیق کربلا حسین علیہ السلام دے روزے تے پوسی جان ایک گل کرسی ہے کرو تا گل سناوا ٹھڈا صاحب ہر کے اکسی حسین میں پیانیاں پاکستان چوں حسین تینوں دساں نیاں مومن تیری معصوماں نوں بڑا روندن مومن میرے برکے نوں بڑا روندن مومن تیرے سجاد نوں بڑا روندن تواڑے وچ کوئی بھی ایہو جہا بندہ کوئی نہیں جرا اے گارنٹی دے وے کہ ایندا سال میں جیندا ہوساں بھائی جان ہوسیں تے روسیں اک لحظے دا پتہ کونی کیڑے موڑ تے مک جاوے حسین دا واقعہ ناہید با جگ حاضر خدمتاں میں اج اک وین پڑھنا اپنی کچھی دے رمز وچ اپنی کچھی دے رمز وچ تینوں وین سناواں تینوں پتہ لگے کچھی دے عزاداراں دے وچ پرانے بزرگاں دے وچ کیسے دکھ دکھے وین ہیں اے وین کسے نہیں پڑھیا اے عطا ہوئی ہے میں تو سنا ہونے تو سب ہی نہ سنے ہو سی آج میں پڑھساں ضرور میں وین پڑھن تو پہلے میں
ਤਰੇ ਦੁਆਵਾਂ ਮੰਗੇ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੁਆਵਾਂ ਦੇ ਉੱਤੇ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ਾਇਦ ਕਿ ਆਮੀਨ ਯਾਦ ਨਾ ਰਹੇ, ਤੁਹਾਡਾ ਰੋਣ ਬੁਲੰਦ ਹੋ ਵਣੇ। ਪਹਿਲੀ ਦੁਆ ਮੰਗਦਾ ਪਿਆ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਸ਼ਾਲਾ ਕਹਿਣ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੁਖੀ ਨਾ ਹੋਵੇ, ਆਖੋ ਆਮੀਨ। ਅੱਛਾ ਸੁਣੇ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਸ਼ਾਲਾ ਕਹਿਣ ਦੀਆਂ ਧੀਆਂ ਉਜੜ ਕੇ ਪੇਕਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਨਾ ਆਵੇ। ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜੇ ਧੀਆਂ ਉਜੜ ਵਜਣ ਸ਼ਾਲਾ ਕਿਸੇ ਦੀ ਨਾ ਉਜੜੇ, ਦੀ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਨਾ ਉਜੜੇ, ਜੇ ਉਜੜ ਕੇ ਪੇਕਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਜਾਵੇ ਨਾ, ਹਰ ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਅਦ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰ, ਸ਼ਾਲਾ ਪੇਕੇ ਵਸਦੇ ਹੋਵੇ। ਲਮਾਨ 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 ਲਮਾਨ, ਆਮੀਨ ਆਖੋ ਬਾਈ। ਆਖਰੀ ਦੁਆ ਤੇ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਕਿਰਾਂ ਮਜਮਾ ਢੇਰ ਸਾਰੇ, ਸ਼ਾਇਦ ਕਿ ਗਰੀਬ ਦੇ ਚੇਲਮ ਦੀ ਮਜਲਿਸ ਹੈ, ਬੱਧੀ ਹੱਥ ਖਲੋਤਾ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਇਸੇ ਸਾਲ ਇਹਨਾਂ ਯੱਕੇ ਮੋਮਨੀਨ ਕੋ ਗਰੀਬਾਂ ਦਾ ਕਬਰਿਸਤਾਨ ਵਿਖਾ। ਉਹ ਮੋਮਨ ਦੀ ਢਾਹ ਨਿਕਲੀ ਆਈ, ਕੋਈ ਸਿੱਖਦਾ ਵੱਧਾ ਹੈ ਨਾ, ਆਪਣੀ ਅੱਖੀ ਦੇ ਨਾਲ ਵਾਂਝ ਦੇਖਣ ਜਿਹਦੀ ਰਾਤ ਨਹੀਂ ਰੁਕਦੀ, ਜਿਹੜੀ ਨਾ ਸਜੇ ਸਮ ਸਕਦੀ ਆਈ ਨਾ ਖੱਬੇ ਸਮ ਸਕਦੀ ਆਈ, ਆਪਣੀ ਅੱਖੀ ਦੇ ਨਾਲ ਜਾ ਕੇ ਵੇਖਾਵਨ, ਦੇਖਾਂ ਗਰੀਬ ਵਾਲੇ ਕਬਰਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ 11 ਸੀੜੀਆਂ ਝਿੱਕੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਸੁੱਤੀ ਕਿਵੇਂ ਪਈ ਹੈ। ਅਸੀਂ ਜਦੋਂ ਸ਼ਾਮ ਗਏ ਹਾਂ ਨਾ, ਹੌਸਲਾ ਮੇਰਾ ਵੀਰ ਤਾਂ ਬੜਾ ਰੋਣਾ ਹੈ, ਅਸਾਂ ਜਦੋਂ ਬਹਿ ਜਾਂ ਸ਼ਾਮ ਗਏ ਹਾਂ, ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਅਸਾਂ ਇੱਥੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਰੀ 'ਤੇ ਵੀ ਨਾਏ ਰੁਨੇ, ਜਿਤਨੇ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਰੁਨੇ ਹੈ, ਕਿਆਮਤ ਹੈ, ਅਸਾਂ ਜ਼ਵਾਰਾਂ ਨੂੰ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਨਾਲ ਸੀੜੀਆਂ ਤੋਂ ਉੱਤੇ ਚਾਹ ਚਾਹ ਕੇ ਸੱਟਿਆ ਹੈ, ਹਰ ਕੋਈ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਈ ਹੈ, ਸਾਡੇ ਨਾਲ ਕੋਈ ਪਰਦਾਦਾਰ ਵੀ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਖਾਲੀ ਕੋਈ ਨਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਦੂਰ ਕਿੱਥੋਂ ਬਣਵਾਏ ਹੋਏ ਨੇ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਆਂ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਜਾਗ, ਕਬਰ ਤੋਂ ਬਹਿਰਾ ਅਸਾਂ ਤੇਰੇ ਦੂਰ ਲੈ ਆਏ। ਹੌਸਲਾ ਮੇਰਾ ਵੀਰ, ਹੌਸਲਾ ਮੇਰਾ ਵੀਰ, ਇੱਕ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਤਾਂ ਮੈਂ ਵੈਣ ਪੜਾਂ, ਔਖ ਸੌਖ ਕਰੋ, ਕੋਈ ਰਸ਼ ਜ਼ਿਆਦਾ, ਹੱਥ ਖੋਲੋ ਝੋਲੀ ਫੈਲਾਓ ਚ, ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਹੁਸੈਨ ਦੇ ਅਲੀ ਅਸਗਰ ਦਾ ਵਾਸਤੇ ਹੀ ਬੇਵਲਾਦਾਂ ਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇਵੇਂ, ਆਮੀਨ ਆਖੋ। ਮੈਂ ਕਬੂਲੀਅਤ ਅਲੀ ਦੁਆ ਮੰਗੀ, ਮੈਂ ਬਾਕੀ ਪੜ੍ਹਨਾ ਹੈ 5 ਮਿੰਟ, ਕਿਤਨਾ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ, ਬੋਲ ਬਾਬਾ 5 ਮਿੰਟ ਬਸ ਖਤਮ। ਇਹ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕੋਈ ਇਹੋ ਜਿਹਾ ਸ਼ੀਆ ਹੈ, ਸੁਨੀ ਭਾਈ ਹੈ, ਜਿਹੜਾ ਬਾਕੀ 5 ਮਿੰਟ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੇ ਜ਼ਖਮਾਂ ਕੋ ਰੋਵੇ? ਹੌਸਲਾ ਮੇਰਾ ਵੀਰ, ਅੱਜ ਵਾਲਾ ਜੇ ਰਵੈਣ ਇਹਨਾਂ ਦਰਅਸਲ ਇਹ ਉਹ ਹੈ ਮਾਵਾਂ ਅਤੇ ਭੈਣਾਂ ਮੁਰਸ਼ਦਾਦੀਆਂ ਦੇ ਵੰਡੇ ਦਾ ਦੁੱਖ। ਤੁਸੀਂ ਯਾਦ ਹੋ ਸੀ ਸ਼ੀਆ ਹੈ, ਮੈਂ ਮੰਨਦਾ ਤੂੰ ਮੋਮਿਨ ਹੈ ਤਾਂ ਇਕੱਠਾ ਹੈ ਨਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਹਿਲੇ ਗਿਣਵੇਂ ਨਾ ਸ਼ਾਇਦਾਂ ਦੇ ਨੁਕਸਾਨ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ। ਆਓ ਮੇਰੇ ਦੇਖੋ, ਪਹਿਲਾ ਨੁਕਸਾਨ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤਾਕਤ ਦੇਵੇ ਮੈਂ ਮੋਮਨੀਨ ਕੋ ਸੁਣਾ ਸਕਾਂ, ਪਹਿਲਾ ਸ਼ਾਇਦਾਂ ਦਾ ਨੁਕਸਾਨ, 53 ਚੋਂ 3 ਮਹਮਲ, ਬੇਸ਼ੱਕ ਹੈ ਨਾ ਕਰ, ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰੇ ਨਾ, ਕੋਈ ਥੋੜ੍ਹਾ ਨੁਕਸਾਨ ਹੈ ਵੱਡਾ ਹੈ, 53 ਚੋਂ ਸਦਾਮ 3 ਹਾਏ, 122 ਮਸਤੂਰਾਂ ਚੋਂ 12 ਬੀਬੀਆਂ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਹਾਏ ਉਹ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਤੀ ਵੰਜਾਂ, ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੱਚੇ ਬੈਠਣ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਸੈਦਾਂ ਦੇ ਨੁਕਸਾਨ ਯਾਦ ਆ ਗਏ, 53 ਚੋਂ ਮੈਂ ਕਰੀਬ ਆ ਗਿਆ, 53 ਚੋਂ 3, 122 ਮਸਤੂਰਾਂ ਚੋਂ 12 ਬੀਬੀਆਂ, 84 ਯਤੀਮਾਂ ਚੋਂ ਸਿਰਫ 9 ਬਾਲ, ਮੇਰੇ ਦੇਖੇ ਤੈਨੂੰ ਮਹਮਲ ਟੁਰਦੇ ਨਜ਼ਰ ਆ ਸਨ, ਜਿੱਦਾਂ ਲੁੱਟ ਆਇਆ ਪੂਰ ਵੱਲਣ ਲੱਗਿਆ ਨਾ, ਤੇ ਰੁਨੀ ਏ ਮਹਮਲ ਚ ਇੱਕ ਬੀਬੀ, ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਵਰ ਕੇ ਆਦੇ ਵੇ ਮਹਾਰੀ ਜੀ ਅੰਮਾ, ਕੋਈ ਹੋਰ ਆ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਧੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਵਹਿੰਦਾ ਹੋਵੇ, ਮੇਰੀ ਹਸਰਤ ਏ ਮੈਂ ਧੀ ਦੀ ਜ਼ਵਾਰ ਬਣੀ ਵਾਂ ਹਾਂ, ਅੰਮਾ ਮੈਂ ਤਾਂ ਕੋਈ ਘਿਨ ਜੁਲਦਾ, ਆਓ ਮੇਰੇ ਦੇਖੋ, ਆਓ ਉੱਠਿਓ ਬਾਈ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਇੱਕ ਦਫ਼ਾ ਨਾ ਆਓ, ਸ਼ਾਮ ਚੱਲੀਏ, ਜ਼ਿਹਨ ਦੇ ਖਿਆਲ ਬਣਾਓ ਗਰੀਬਾਂ ਦਾ ਕਬਰਿਸਤਾਨ ਕਿਵੇਂ ਹੋ ਸੀ,
آؤ بن گئی ہے حسین دی دھی دی قبر اے جی قربان تھی ونا تے قبر تے آیا بہرا سجاد تے بڑے رون ہے او کھا وینے قبر تے آیا جناب سجاد ایک گل کیتی سی ترے گلاں ہونے ہونے کیتیاں سی بہن دی قبر تے سنو ٹڈا صاحب کہتے معصوما میری نکی بہن میری زخمی بہن میری معصوما بہن میرے کنڈے کڈن والی میری چار سالاں دی بڈھڑی بہن روز آدیا میں نہ تاریاں قیدا کرنا چھٹ سن قبر تو بہرا قیدا چھٹ گئی اسا وطن ولے بہنی ہیں شیعہ بندے تے ہے واجب نہیں بلکہ ہو جب ہے جنا جناب سجاد آکھے نا بھائی وطن ولے بہنی ہیں مزار بی بی مسوما دی ہل گئی بی بی ہک وین کیتا سناوا بی بی فرمائیں دی سجاد بھیرا پیا وطن ودائیں میری تربت ویر مٹائی مت شامی لٹن والا آیا سجاد بھیرا پیا وطن ودائیں میری تربت ویر مٹائی مت شامی لٹن والا آیا سجاد بھیرا پیا وطن ودائیں تربت ویر مٹائی مت شام لٹان والا آیا میں پردیسن بھین دی شام دے وچ پردیسن بھین دی شام دے وچ کوئی لکی ہوئی کبار بنائی مت شام لٹان والا آیا میں ہائے تکرو چاہ ایک دفعہ کو چاہے شام سارا مجمع کے ہے شام آخری دفعہ کو چاہے شام میں بسم اللہ کراؤ کھوینے جناب سجاد رنے رو کیا دے ہمارا باپ میری جڈاں دی بہن موئی میری بہن دی قبر تے کینچر آگ نہیں بالا اماں میں کوئی اجازت رے میں بہن دی قبر تے چراغ بلے نا چراغ بالن دی اجازت ملی ہے جناب سجا چراغ بالا لگن مزار ہل گئی ہے مسوما قبر چرنی رو کے دے سجاد میری گل تو سونا او میں جل دی گئے مانگا دی دیے تو ویر چراغ جلا مینا میں کو عابد بھا تو ڈر لگتا ہے میں کو حوصلہ میرا ویر حوصلہ میرا ویر میں بسم اللہ کرا میری مجال دکھا وین میں ہن پلن قیامت دا ویلا جناب سجاد رن رو کے دے بھائیں میرا آخری سلام کن میں نائیں حکل ماں کیا دے سانو جلدی ہے بابے دا چہلم کرنا ہے جنا چہلم دا نام ہے بی بی آدھی تے میں کلر راون ہے فرمائے بھائیں میں کربلا پیا وین میری پھوپھی نال انہیں چہلم کرنے فرمائے میں وقت شام والا ساں جنا شام دا نام ہے سجاد اکھ میں والا ساں بی بی قبر چرنی ہے رو کے دے سجاد بیرا میری گلت سونا بابے تھگے تو چھوڑے ماں بھائی ختم اجلس بھائی چھوڑا یا پڑھا رسو بھائی پڑھا ہوں دکھا وین ہے بھائی اوکھا وین جناب اے تا وین ہے بھین تے بھرا دے تے جے ماں کے میں کو دھی ملا او ماں نہ رنیو سی رنی ہے قیامت دا ویلا جناب سجاد علیہ السلام ہیں ماں دے کول اما مویا نال کوئی نہیں مار ویندا اما تو ہی تے دھی دا سلام کر بی بی دی آواز نے میری مجبوری ہے کیڑی فرمائے میری دھی دی قبر تے چھائیں ہائے میرا اللہ چھا تے میں آمنا کوئی نہیں
अबाउद कसम है जना त्रै घंटे दे बाद धी दी कबते धुप आई है ओले बीबी रबा भाईए जरा रुना कराने ई मैं धी दी कबर को हां न लाके बीबी रबा पया दिए आ कबार तुबाय कह देने वा मैं को जखामी कान चमवा एक दफा मातम करू चा सारे सारे एक दफा सारा मजबा मैं को जखामी कान चमवा चा रात रुक गई है या जारी तोफ पिया को जखाम दिखा अलाओ लानतुल्लाह अलल कौमी जालिमीन।